از روزنامه‌وان احمد شنگالی ام نهال سری چیای شنگالینا ناوا کمپکی که هزینی پگی بوان آوارین شنگال که نخواستی بچنا هریما کردستانی یا بچنا روجاوای کردستان سوریا در کفنا جهه کی دی شوان را چکریل بیداری راستی روشک هتات بحثی جی بکی گلک نالبار و آلوز و زحمت و خراب روشکا به سردری به نانو خوارن به سوتمنی هاتنو چوین گلکه که ما روشکا گلکه بزحمت بسر هموی جیدا ما ترسیا جناف چونا دهن زاروکا هیا کلوی درید نخوشنو کرستین تندرستی جی ناگهنوان مواد صحی ناگهنیتی درمان نین درمانا بدنا زارود خواه اول پشت می هکل وی درید ست خیزان êzîdî çayê Şingalê vê derê tenê servêta nûra axî nanê xwe dibîjin. Ne bi tenê zilam hatina kuştin û zaroka zehmet dît. Ew ê herê dibîtir jî zehmetê dibînin keç û jinin. Keç û jin jî ji wî seriyê çadira ke gelekê dûr e, heke kamîre jî nikarî lîzîng bike. Wê av û hevîr û tiştê xwe hilgirin heta gehne vêta nûrê. Bi komkirina dara, bi komkirina qirşka, bi anîna pişkolê dibezî. يعني روشكا حتى تبيجي بس قالك بزحمت ووصلنا على بال هون بينن او جهه كثير ونشتين جي جافري سرا خدكن حتى انه الجافري دينا هكا سراوان بكفيتي سي چارنا انت زاروك تخوا خوشكو برايت خو بيجي